قوما گونے زمباد۔ ہلو۔ اوئے، ماشین ہے۔ ہاں، ہمشی پہ۔ باریں تو اے اولی تلے بوتا وجہ۔ شو، کیوڑے شو۔ زورتا وتی لڈی۔ جا۔ چلیم کشگ جا۔ جا حیران ہے۔ اے بیا۔ شرط رنگ۔ زورگی۔ ہاں، زور۔ اے مطلب۔ السلام علیکم، گلیں راج، اللہ شمارا وش بکن، سلامت بکن۔ ما آتکگیں مرچی روگیں حیران ءَ مروان مندی لوگانی کرا۔ راہداری ءِ واسطہ ما آتکگیں۔ تو انشاءاللہ ما راہداری گریں و ما رویں ایران۔ پارٹی ما پیشین پیشن۔ واو۔ اے جکور ہے نا؟ ہاں بھئی، عارش بلوچ ہیں، عارش بلوچ۔ تعلق، تعلق۔ سلام، میر تو وش ئے، جوڑ ئے، ڈاڈ ئے، وش آتکے، وش آتکے، واڑے سالونک، وا سالونک، سلام دے۔ او بھائی، ما اتکیں بونگا ہے۔ بونگا، بونگا۔ یہ ماشین واجہ بونگا ہے۔ ادا زمباد بہابی زمبادو۔ اوئے، ماشین ہے۔ بس۔ ہاں، ہمشی پہ۔ باریں چاریں۔ نوکتریں وشیں توک توکیں۔ ہاں، ہمشی بزور۔ آ زامبولی، زامبول۔ تو دریکا من سوار باں۔ شیشہ حیران شہر۔ بونگائے۔ ماشین ہست۔ تو کالاری محمدی۔ ایشی۔ اے اولی تلے بوتا وجہ زمباد میر دلاور جتا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ہاں، بیا۔ برابر۔ شوق، اڑے شوق۔ ایران شہر۔ ما زامبولے گپتا، زامبولو کی۔ ہاں، اڑے زامبولو۔ جاگہ شاں ایران شہر۔ جا ایران شہر، میر واجو مارا گوں۔ گوں سالونکی کتابی گداں۔ ہاں، شوق، شوقیں۔ اور ما اتکیں زامبولے زورتے زامبولے۔ اڑے۔ شاید تو بیال نہ بے، آ واجکار سیڈ نہ دور ہے وہ۔ قوما گونے ہمچہ زمباد، اللہ حکمہ۔ ایران شہر، یلا منی، یلا منی دروازہ، ہمچہ پچے گڑا گڑا کنگی، او، او۔ ہمیشہ بھائی، ہمیشہ، ہمیشہ۔ آڑے زامبول۔ زندگے۔ اولی گاڑی کہ ما نوکیں نے کشتا۔ بھائی سواریں۔ کمپنی بندی۔ محنت واریں پلانی ہے۔ نام ہے نہ گوشاں۔ یہ دا یہ جگہ گاڑی ناما با۔ زورتا وتی لڈی۔ مالٹا ہے۔ چچو، چچو ہزار شی؟ چچو؟ چچو؟ جا۔ چہ مالٹا ہی مال۔ ایشیں۔ ما اتکگیں ایران ءَ۔ انچیں ادناوکیں آڑینیا۔ ہوتلی ءَ بزاں ادناوکے ہو۔ یہ میر بلوچ ہوتل ءَ۔ شوقیں ہوتلے بھائی، آؤ۔ یہ میر بلوچ ہوتلیں۔ چلیم کشگ جاگہ۔ از چلیمی بوتگ۔ دم برتن کبابے ودار نشتگ ہم۔ نشتہ سالونک، آڑے سالونک۔ جا ایران ءِ اولی سوارگیں میں، اے میں پیپسی، اے میں سوتکگیں ٹماٹر ہیں۔ اور اے بیا تئی ماستیں، اے تئی ماستیں بچکو۔ اور بجن تینو۔ تمام تو ظاہر کریں گو۔ چمی اتکا ششاں کباب۔ ہاں، ارے بس دبر رگے گی۔ اے بھائی ایران شہر بازار ہیں۔ یار، انچیں بلائیں ٹریفک ءَ پسار انت کہ چی بگوشاں۔ پورا شارجہ ایں۔ اے چی کلاتے؟ بھئی شوقیں کلاتے، واہ بھئی ٹریفک کٹے۔ نا ایران ءَ بچار مالا، بچار مالا۔ اے۔ لا، مالٹا ٹرک پر رہا بھائی۔ مارا تو دانگے نرسی، دانگے 100 کلدار، ادا ٹرک پر رہا مفتا بار۔ وان شرط رنگ نہ۔ جوست کم کیلو چی؟ بولو کیلو چی چو؟ 15، ہاں۔ پورا ٹارا۔ ملا۔ ہاں، زورتی؟ ہاں۔ ما مالٹا زورگا، مالٹا۔ بھائی ما ٹینٹ زورتا مالٹا۔ لڈی۔ ہاں۔ 142,500۔ 142,500۔ بدے۔ لاڈی شوقی۔ باری بابا، باری لاڈی۔ خدا شال ایرن گورجی۔ شوقیں گورجی۔ چی زورگ ءَ ولید تو؟ مرچی بھائی زورکاں ٹماٹر۔ بس نو پسی زورے با۔ بھائی آلو ما زورگے۔ مرچی بھائی ٹینٹ۔ میں مہمانی بیگے۔ کجے بو شیں؟ سراوان، سراوان کے دا۔ ایران شہر، بڑے شہر۔ تو منا سردردی ہم اتکن دارو خان۔ اے منا بور دوائی دا، برے چی ما، برے دگہ گپے گو، من زانش منا دگہ دگہ چیز دوا داتا۔ زمباد گیشتریں سامان ترا ادا رسی۔ لوازم ہے کیا دی، باری ادی کی، بامری، آؤ۔ کاٹ اشتا سامان زورگا توکا اور ما زمباد توکا وپتگا۔ آہا ہا ہا۔ آوڑے ایران شہر۔ دوائی وارتگا من سمگوک تشا بھائی۔ چو دگہ رنگے تام۔ میں ہمشی آخری رو منزل ما اتکگیں واجکاری بوگیا۔ اور مارا بھی دی فی الحال اجازت اور انجوائے کریں شما۔ پدا انشاءاللہ ملنے گڑا چابہار ویلوگا۔ ساک، ساک سردیں ہو۔ ادا گرم کن چالو ہیں، اے سی ہم بلے گرم کن پہ۔